السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے، راضی بازی، خیر خیریت ہے؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ سارے دوستیں کنے گزارش ہے کہ جنہیں دوستیں ساݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو تے نال گھنٹی دا بٹن ہی ضرور دبا چھوڑیسو۔ بقایا دوستو، کمال محبتاں تھی ڳیاں، تساں ساݙیاں ویڈیو ݙیکھدو، کمنٹ کریندو، ساݙے یوٹیوب چینل دے اتے تشریف گھندو۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ دوستو، ڳالھ ہے ایویں، ہݨ جیڑھی شے کسان غریب کنے ہوندی ہے نا، جیڑھے ویلے کسان غریب اونکوں ویچݨ تے آندے، اوندا حکومت ریٹ گھٹ کر ݙیندی ہے۔ جیڑھے ویلے حکومت گھن گھندی ہے، اپݨے فوڈ، اپݨے گودام بھر گھندی ہے، ولا جیڑھے ویلے کسان یا اساں لوگ، غریب لوگ گھنݨ ویندوں، او ساکوں ولا دگنے چگنے ریٹ they اتے ملدی ہے۔ ہݨ ݙیکھو کہ میں ایویں کھڑا ہمی تھیا، اچانک کپاہ دے نال، واڑ دے نال، تے میکوں ایویں تھوڑا جیہاں یاد آ ڳئے۔ میں کہیا تساں دوستاں دے نال ملی او وی ویڈیو بݨا کے شیئر کر چھوڑوں۔ ویڈیو اے ہے کہ تساں ݙیکھو کہ ہݨ جیڑھا پھٹی the rate چلدا پئے 7000 توں 75، 7400 پھٹی the rate ہے۔ کھاد کتنے تے وے، تساں آپ اندازہ لاؤ۔ اور سپرے کیویں وے، تساں آپ اندازہ لاؤ۔ بیج کیویں گھدے سے، تساں آپ اندازہ لاؤ۔ ڈیزل پٹرول کیویں وے، تہاݙے سامݨے وے، 300 کنے اتے وے۔ ڈیزل 322 دے اتے۔ جیڑھا ہݨ کسان 322 روپے لیٹر ڈیزل ساڑ کے 14، 15 ہزار کھاد دی ٻوری گھن کنے اور ہزاریں دی تعداد دے وچ سپرے دے لیٹر گھن کنے، او جیڑھے ویلے پھٹی ونڄ وچیندے، اوندی پھٹی ونڄ وکدی ہے مارکا کتنے دے اتے؟ 7000 دے اتے۔ ہݨ جیویں ساݙی گندم ہئی، کݨک ہئی، ساݙے کنے گھندا رہ ڳئے، حکومت گھندی رہ ڳئی ہے، 10000 تے، 9500 تے، 10200 تے، 10300 دے اتے۔ ہݨ اگر اساں گھنݨ ونڄوں تاں ساکوں او ملدی ہے گھٹ توں گھٹ 12000 دے اتے، اوہا کݨک جیڑھی کسان ویچی کھڑا ہوندے۔ کیونکہ کسان دے جیڑھے اخراجات ہوندن، جیڑھے خرچے ہوندن، او شودا ادھار پور چا کنیں گزارا اپݨا ترتیب نظام کریندے۔ ہݨ ایں ٹائم جیڑھی کݨک لڳی کھڑی ہے، او ہیوے 12000 روپے تے۔ پھٹی ہݨ گھندے پئن 7500 روپے تے۔ ڈالر 300 کنے اتے ڳیا کھڑے، ڈیزل 300 اتے کنے ڳیا کھڑے۔ ہݨ جیویں کہ تساں کماند کوں چا ݙیکھو، کماند گھٹ ریٹ they اتے ساݙے کنے چیندے رہ ڳئن، کھنڈ ہݨ 200 روپے کلو ہے، کیوں؟ ایویں چیزاں ساریاں ہن، ایویں سارا کنے سارا نقصان جیڑھا وی آندا پئے، صرف صرف کسان کوں آندا پئے، غریب کوں آندا پئے۔ حکومت گھٹ ریٹ they اتے گھن کے اپݨا ڈبل ریٹ they اتے وچیندی ہے۔ ہݨ اے پھٹی وکدی پئی ہے، سارا کجھ وکدا پئے 7000، 8000 دے اتے۔ اساں اگر ولا کھل گھنݨ ویسوں، اساں اگر کپڑا گھنݨ ویسوں، اساں اگر کوئی چیز ٻی گھنݨ ویسوں جیڑھی پھٹی دے نال اوندی بݨدی ہے، تاں او ساکوں دگنے چگنے ریٹ they اتے ملسی۔ لہذا ایں نہیں ہووݨا چاہیدا اور کسان کوں ریلیف ݙیوݨی چاہیدی ہے۔ حالانکہ پاکستان گندم پیدا کرݨ دے وچ دنیا دے وچ تریجھے کنے چوتھا ملک ہے، لیکن عنقریب اے پاکستان آخری ملک تھی ویسی، کیونکہ گندم راہوݨ لوگ چھوڑ ݙیسن۔ بقایا دوستاں دیاں کمال محبتاں تے ویڈیو کوں اڳوں تے شیئر کر چھوڑیسو۔ انشاءاللہ ملدے سے اڳلی ویڈیو وچ۔